بس یار دا صدقہ ݙیندا پئے۔ جیڑھے حضور دا صدقہ کھاندو، ہتھ چا کے ٻولو۔ نادان اساں کݙاں لیکھ ہاسے، بس یار دا صدقہ ݙیندا پئے۔ میݙا ربا سݨ فریاد میݙی، میݙا ربا سݨ میݙا ربا سݨ فریاد میݙی، عرض کریندا در در تے، توڑے خالص بے شک مجرم ہاں، تیݙے نام کوں چمدا تھر تھر تے۔ جے بھیڄ سڳیں چا رحمت دی، جے بھیڄ سڳیں چا رحمت دی، رڄ ویساں جھولیاں بھر بھر تے، پر فیض جݙاں میݙی جند نکلے، مراں ذکر حضور دا کر کر تے۔ او لنگھ ڳئی عمر۔ بہت پیارا کلام سرائیکی دا، سݨسو تے ایمان تازہ تھیسی۔ بھاویں بندے تھوڑے ہوون، عشق اچ ݙوڑے چوڑے ہوون۔ ٻولو، ٻولو سبحان اللہ۔ قبلہ قاری صاحب۔ او لنگھ ڳئی عمر وچ تانگھ دے، لنگھ ڳئی عمر وچ تانگھ دے، اکھیاں کوں دید کراوو ہا۔ او لنگھ ڳئی عمر وچ تانگھ دے، لنگھ ڳئی عمر وچ تانگھ دے، اکھیاں کوں دید کراوو ہا۔ نگری حلیمہ دی وس پوے، نگری حلیمہ دی وس پوے، ہک واری پھیرا پاوو ہا۔ ہک واری تساں آکھو ہا سبحان اللہ۔ او نگری حلیمہ دی وس پوے، نگری حلیمہ دی وس پوے، ہک واری پھیرا پاوو ہا۔ او لنگھ ڳئی عمر دیدار تیݙا اڄ ہو ونڄے، دیدار تیݙا اڄ ہو ونڄے، تسیاں نگاہاں رڄ ہو ونڄے، تسیاں نگاہاں رڄ ہو ونڄے۔ او ڈھولݨ ساݙا حج ہو ونڄے، او ڈھولݨ ساݙا حج ہو ونڄے، چہرے توں زلفاں ہٹاوو۔ پتھر دل ہوسی جیڑھا سبحان اللہ نہ آکھسی۔ ہتھ چا کے ٻولو سبحان اللہ۔ او ڈھولݨ ساݙا حج ہو ونڄے۔ اسلامی بھائی، او ڈھولݨ ساݙا حج ہو ونڄے، چہرے توں زلفاں ہٹاوو ہا۔ او لنگھ ڳئی عمر، آ راہبر ہووݨ دی نگری دا، آ دیدار کرا ساݙا حج تھی۔ پا برقعے نعیم دے محبوبا، ہتھ پیر چما ساݙا حج تھیوے۔ تیݙے حسن جمال دی حد کائنی، ذرا پردہ کر ساݙا حج تھیوے۔ نہ شرط انتظار دیاں گھڑیاں ختم۔ شہباز خطابت، خطیب پاکستان، سرمایہ اہل سنت، جیڑھے اللہ دا قرآن پڑھسن، تہاݙے دل لٹ گھنسن۔ جیڑھے چپ کیتی ٻیٹھے رہ ڳیو، ہݨ ضرور الیسو، کیونکہ ہیں محفل دے وچ آوݨ دا ثواب ہے، ٻہوݨ دا ثواب ہے، الاوݨ دا ثواب ملدے۔ ہک دفعہ جیڑھا بندہ سبحان اللہ آکھے خالی نہیں ویندا، اوندا جنت دے درخت لڳدے، نوا نیکی ملدی ہے، نوا گناہ ہی معاف تھی ویندے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ خطیب پاکستان حضرت علامہ مولانا قاری محبوب احمد چشتی صاحب۔